هل. ٻيا حال حيدري. جي بابا سائين. ويهڻ واري زمين تي قبضو ڪيئي؟ صفا سائين ديرا ڄمائي ڇڏيا مان ديرا. او ائين او ائين هتي رک ڄمائي قبضو ڪري ڄمائي ڇو جو مان ظالم وڏيرو آهيان ظالم هر ماڻهن جي زمين تي مان قبضو ڪريندم هر ماڻهن جي زمين تي اچ. ظالم وڏيرو آهي ان جي ڪري سڙا سڪل اهي سڀ کائي ٿو ان جي ڪري هي به جي جي ڀوتار جي ڀوتار آيو سي آيو آيو آيو. ڪمزور ڇا جي لاء ڙي تنهنجو مٿو خراب ٿيو آ؟ نه ڀوتار نه منهنجو مٿو صحيح آ. تنهنجو پيٽ ڀريل آهي ڇا؟ نه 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 ڀوتار. وي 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 ڀوتار وي ٿو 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 هاڻي گهڻو پالش نه ڪر نه ڪر. ڪرسي کڻي چي ڪرسي کڻي. نه ڀوتار نه پالش پالش. تو بوٽ ٿورو ڀوتار صحيح بوٽ جو پالش ڪندو پيو. بس ڇڏ هاڻي ڇڏ. گهڻو ميسڻو نه ٿي. ڀوتار جي مهمان مهمان اچن ٿا. بسم الله بسم الله مهمان اچن سدائين اچن جيو. وعليڪم سلام. سائين خير خوش سائين. ڀائو ڀائو بسم. بابا ٻڌايو ڪيئن اچڻ ٿيو؟ سائين حال احوال وٺو سائين. حڪم ڪيو بابا حڪم ڪيو. خيال ۾ ويٺا هئاسين ته. بلڪل حڪم ڪيو حڪم ڪيو. سائين ڊائريڪٽ حڪم ڪيو. ها. سائين هي اختر جيڪو نه آهي اختر اسان جي معنيٰ زمين کي خامخواه پاڻي ڇڏي ڏنو آهي انهي زمين تي ڪوزو ٿو ڪري اسان جا بونهه بلا پسائي ڇڏيا اٿس انهي کي ڪجهه سمجهايو توهان وڏا هو علاقي جا انهي جو انهي کي ٿورو هدايت ڪيو ها هدايت ڪيو ڇو اسان کي ڪن ڪري ٿو. اڄڪلهه هنن کي خبر ناهي جو وڏيرن جو ماڻهو ڳالهه گهٽ مڃيندا آهن. انهن کي اهو خبر ناهي. خالي وڏيرن جا پٽڪا ڏسي ۽ ٽوپيون ڏسي ڀلين ٿا ماڻهو. ها ٺيڪ آ مان ان کي چوندم اهڙي ڳالهه ڪونهي. حاضر بابا حاضر. ڪاڏي ويندو؟ توهان وڏا آهيو هاڻي توهان جي مرضي آ باقي اسان ته ائين معنيٰ ڪو مسئلو ناهي بيزار ٿي ويا آهيون کان. جي جي ڀوتار. ڪمدار مهمانن جي لاء پاڻي کڻي آ. ها سائين ها ها. مهمانن جي لاء چانهه کڻي آ. ٺيڪ آ ٺيڪ آ. فٽافٽ. ٻيو سائين خير آ. خير خوش لڳا پيا آهيو ٻاهريون صفا امن مان. خير آ. شڪر. هي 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 سائين پڙي ٿي. بسم الله بسم الله پاڻي اچي ويو بس آ. ٻيو خير آ بابا. خوش ٻاهريون صفا. دعا دعا شڪر الحمدلله. ڪمدار ادي کي پاڻي پيار ڀائو کي پاڻي پيار. ڪمدار هي ڀائو ڪاٿون جو آ؟ هي سائين ڪشمور کان آيو آ. اڇا مزاري صاحب آ. جي ها سائين. مزاري صاحب ٻيو خير آ خوش لڳا پيا ٻاهريون صفا امن امان کرا صفا. دعا دعا شڪر الحمدلله فرسٽ ڪلاس فرسٽ ڪلاس. ڪمدار پاڻي پيار مهمانن کي پاڻي پيار. جي جي جي. هي ڪمدار جو حالت تي کٻي هٿ سان پاڻي ڏيندو آ اڃا اميرن سان اڃا سکيو نه ٿئي ڪمدار مڙئي پٺا. هي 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 وٺو سائين هي وٺو. ڪمدار. جي سائين جي. ٿورڙو گلاس کڻي ته سوچ ڪندو ڪر. ڪي بوتا سائين سوچ ته مان ڪيو ٿو. سائين هي ڪاٿون جو آ؟ هي ڪشمور جو آ سائين. اهو به ڪشمور جو. ها اسان پاڻ به ڪشمور جا آهيون. اڇا توهان ڳوٺ جو آ ڳوٺ جو آ. اڇا. گلاس وٺ مهمانن کان. ها سائين. مهمان کي پاڻي پيار هن کي به ادي کي. سائين هي ڪمدار. ها سائين هي وٺ هي وٺ. هي سائين هتان جو آ ڳوٺ جو سياڻو ڪمدار واحد شخص اهو ڪمدار آ جيڪو مان سليڪٽ ڪيو آ. ايترا ڏينهن ٿي ويا ايترو ڪمدار آيا مان وٽ ايترا الاهي ڪمدار آيا سليڪٽ مان اهو ڪيو. بوتا سائين هاڻي چانهه جو بندوبست ڪيو. چانهه جو ڇا سان ڪندين؟ به وڃان ٿو. ها جلدي جلدي وڃي موٽ جلدي. ٻيو بابا خير آ خوش لڳا پيا ٻاهريون صفا امن. معنيٰ هن کي ڪڏهن غور سان ڏٺو اٿو معنيٰ ڪم پٺا سڌا ڪندا. سائين جيڪي به مان جا ڪم پٺا هوندا آهن نه. بوتل سائين. ڇا ڇورا ساهه ڪڍيو. پتي نه آهي پتي نه آهي پئسڙ آهي. ها صحيح آ ٺيڪ آ. اڙي ڇا جو اڳي وڏيرن جي گهران ڪنهن کي چانهه مليو آ جو هاڻي ملندو تون وڃي وقت پاس ڪري آ ٽارو ڪري آ بس تون چئو تيار ٿي تو هتي پاسڙو وٺي بيهه ٺيڪ آ. معنيٰ ته هنن کي چريا ڪيان. ها بس هنن کي چريو ڪر بس آنسري ۾ رهائي ٺيڪ آ. ٺيڪ ٺيڪ. بابا ڳالهه اها آ ادا. جي سائين. مان جو ايترا نوڪر آيا ايترا ويا. مان سليڪٽ انهي کي ڪيو. جي جي. ڇو جو هي نوڪري جي لائق هيو بابا. اڇا سائين. سٺو ماڻهو آ اور وڏو تجربي وارو ماڻهو آ. سٺا سٺا صلاح ڏيندو آ. جڏهن ڏکيو وقت مون تي ايندو آ نه. بس توهان سان ڪم سان آيو. ها حڪم ڪيو حڪم بابا. ڪم ٿيندو. ها ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ ٺيڪ مهرباني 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 مهرباني. سليڪٽ مان انهي کي ڪيو جيڪا به ڏکيا ڪم منهنجا هوندا آهن نه. جي جي سائين. ٻيو رياض خان خوش لڳا پيا واهه جو صفا. ته سائين سلينڊر ۾ گئس ناهي. هل ٺيڪ آ ٺيڪ آ. بابا سائين مون کي ٿورڙو ايمرجنسي ڪم ٿيو آ. سائين قرب. مان هلان ٿو توهان چانهه پي پوء وڃجو بابا. چانهه پي پوء وڃجو ٺيڪ آ. سائين مان هي کي چانهه پيئندو آهيان پيئندو آهيان وڃ ڀلي. هاڻي شاني ننڊي ننڊي ٿورو بيهي وري ويهي. مان به وڃان ٿو ڀائو وڃي ڪم ۾ اهو ڪم ڪڍي پوء تو جو چانهه کڻي ايندم. ها جلدي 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 موٽ اسان ويٺا آهيون. ڏي هل اڃا موٽيا نه ٿي وڏيري جي سر ويو ڪمدار ويو چانهه آيو ڪونه. ڪجهه به ڪونه ٿيو ٺيڪ هلون. هلون هاڻي. منهنجي خيال ۾ وڏيري جي گهر کنڊ پتي ئي ڪونه هيو. بلڪل صحيح. ها ٻئي بهانا ڪري ويا ٿي. وڏيري کي ڪم ڪجهه نه هئي. وڏيري جو مون کي خبر اٿئي معنيٰ ائين گهمندو آ ڪم ڀلا نه ڪندو آ. ها نه وڏيرو ٺيڪ آ پوء اچ هلون. هلون هي وڏيرا کان چانهه ڪاڏي ملندو. وڏيرا چانهه ڏي نه پوء رش نه هجي ها. هتي لئين ۾ اچي ويهنداسين.